اللہ۔ بڑی پیاری گل تساں نے سامنے پیش ہوئی۔ تے ساڑے قابل صد احترام پیر سید حسنین شاہ صاحب، انہاں نی چاہت سی، انہاں نے چاہت دے مطابق قابل غور ایک گل تساں سامنے پیش کرنا آ، کیونکہ سینئر لوگ جتھا ہون، شاہ صاحب نا حکم آ، تو اتھا ہی یہ گل سنائی جانی۔ آصف زخمی ساڑا بھرا بیٹھا اور میرے شاگرد ہیں چوہدری وقاص صاحب اور بھائی شاہد صاحب، لاہور تو چوہدری آصف گجر صاحب اور انہاں نال جو دوست ہیں، انہاں دی مخصوص نظر اور میرے بھائی چوہدری اشتیاق گجر صاحب، بڑی حق سچ گروپ تے راجہ افتخار صاحب۔ تساں دوستاں نظر راجہ ولایت اظہر صاحب نی گل۔ یاور صاحب خود شاعر وی، اسٹیج سنگر وی بڑے چنگے تے شاعر وی چنگے۔ تو اس مالک نی بارگاہ وچ التجا کرنے، کیڑی؟ دوا اے کرنا وا دین والا، کہ اس نی بارگاہ وچ میری دوا ہی ہے کہ اگر مالک کچھ عطا کرے تے کیڑی چیز عطا کرے۔ تے ایک اے گل وی یاد رکھو، کدے او مالک تساں کوئی زور عطا کری چھوڑنا، زور اگر کوئی ڈڈ عطا کری چھوڑنا، تے پھر تساں نا کوئی کم نہیں بننا کہ کسے لسے پہ اپنا زور آزماؤ۔ راتی نثار یاور صاحب گجر سن، ساڑے پروگرام اسٹیج سیکرٹری سے، انہاں ناصف گورو گجر نی طرفوں اعلان کیتا کہ میں ہر بغیر کسے پارٹی تو، بغیر کسے پارٹی تو ہر غریب مسکین نی، مجبور نی مدد کرنے واسطے میں تیار ہاں، بغیر کسے پارٹی تو۔ ورنہ نون والا جڑا او تحریک انصاف والے کی تکنا رہنا خالی، تحریک انصاف والے نون کی تکنا رہنا۔ اے اس بھائی کی گل بہت اچھی لگی کہ جلے پورا زور عطا ہونا، کسے مقام پر ہو، تو پھر ایک کم کرو کہ لسیاں پر زور نہ آزماؤ۔ سرکار آخیا، میرے مولا، دوا اے کرنا آ دین والا، دیوے دل تے میرو وفا دیوے۔ اے زورور بلا ٹھیک مخلوق نہیں۔ آئے جے کر زور تے خدا دے۔ آنا سجنو، دوا اے کرنا آ دین والا، او دیوے دل تے میرو وفا دیوے۔ اے زورور بلا، زورور بلا ٹھیک مخلوق تے۔ او جے کر زور تے یمن خدا دے۔ بڑا بیلیو، تسے رہن تسے جدے کدیاں تے۔ شاہ جی، جس سمندر دے کنارے پر پیاسے جڑے او پیاسے بیٹھے رہن، تے اس سمندر نے چھل مارنے نا کوئی فائدہ نہیں۔ اے تسے رہن تسے جدے کدیاں تے، اے چھل مارنا موج دریا دا۔ اے جتھوں پانی، جتھوں پانی نہ ملے پیاسیاں نوں، او کاش قدرت جو ندیاں سکا دیوے۔ او جیدا سایہ، جیدا سایہ نہ کسے دے کم آوے۔ او جس درخت نا سایہ کسے دے کم نہیں اسنا، او نہیں جوڑے جا۔ جیندا سایہ نہ کسے دے کم آوے، اے جے او توں رخی او نج ہووے۔ اے فیض رخ ہوئے، اے فیض رخ ہوئے، بے فیض دا کی جس توں نہ کوئی سکھ پاوے، نہ دوا دیوے۔ قابل غور گل ہے، یہ بڑی کمے نی گل ہے اور یاد رکھنے والی ہے۔ کیڑی؟ اے اتھے سارے، اتھے سارے بھروسے فریب صورت، اتھے رام پری روپ قضا کیا دے۔ اے کوئی کمین اشراف نہیں بن جاندا۔ اے یاد رکھیا ہے۔ فطرتاً، چوہدری صاحب، فطرتاً اگر کوئی کمینہ آ، تے دین اس نی ہے۔ او چاہے تو اس کی تختہ بھالی چھوڑے، لیکن رہسی کمینہ ہی۔ فطرت نہیں بدلی سکنا۔ او کدے بھی شریف نہیں ہوئی سکنا، کمینہ کمینہ ہی رہسی۔ ایتھے سارے بھروسے فریب صورت، اتھے راہ بری، اتھے راہ بری روپ قضا دیاں نے۔ اے کوئی کمین، کوئی کمین اشراف نہیں بن جانا۔ او دین والا جے تخت بھی چا دیوے، او جھل رہیا طوفان جو چمن اندر۔ تے جھل رہیا طوفان جو چمن اندر۔ ہوا تیری غلام نہیں باغبان۔ اڑا بیلیا، رہن لگی، رہن لگی، نہیں چمن دی عیش تیری، تے رخ طوفان جے ذرا بدلا دے۔ جادو کدن توڑی، جادو کدن توڑی تیری چاندنی نے۔ ہے وے سورج، ہے وے سورج وی اسے آسمان تلے۔ اے کئی بعید، کی بعید جو ستے فصول تلے، او دکھ ٹھوکراں مار جگا دیوے۔ عکس حسن دا اتریا وچ شیشے۔ اے روز سویرے اٹھی سرکار آنے جڑا شیشہ تکنا ہے، اے شیشہ جڑا تساں کی نظر اسنا، اے چہرہ تساں کی نظر تاں اسنا، اس لیے پچھے جڑی چیز لگی ہونی اس کی زنگار آخنے۔ اگر اس زنگار کی لائی چھوڑو تو پھر او شیشہ بھی کچ ہی آ تے تساں آئینہ بھی کچ ہی آ۔ عکس حسن دا اتریا وچ شیشے، اے وی خوبی تاں کسے زنگار دی۔ اے نہ کر زور، زنگار دی اتر گیا، تیرا آئینہ اے کچ بنا دیوے۔ او پنچھی بند جو کرنا ہے قفس اندر۔ بڑا بیلیا، پنچھی بند جو کرنا ہے قفس اندر۔ اے کوئی ساریاں، اے کوئی ساریاں، کوئی لا عمریاں نہیں۔ اے دمے ککنس دا، ککنس ایک ایسا پرندہ جڑا دسنے منہ چوں آگ کڈنا۔ اے دمے ککنس دا، اے اعتبار کی اے، او کیڑے وقت کوئی ماں بنی لا دیوے۔ بڑا سجنو، اے غربت شے، غربت کی اللہ اساں تساں بہوں حقیر جاننے ہاں، لیکن یاد رکھے، غربت شے کوئی ایڈی حقیر تے، ایڈی حقیر جتنی غربت کی۔ شیر جنگل نا بادشاہ آ، غریبی چ رہی تے گزارا کرنا۔ ست دیہاڑے بھکھا رہسی، لیکن کسے نے ماریا نہیں کھان لگا۔ اپنا شکار کری تے کھانا ہو۔ لیکن شیر نے اندر غیرت کیڑی ہونی کہ اظہر شیر اشاریوں بھڑک جاندے۔ شیراں تے رہی اشارہ کرو، بھڑکی جانا۔ اظہر شیر اشاریوں بھڑک جاندے، بزدل زخماں تے زخم خاموش کھاندے۔ غربت شے کوئی ایڈ یقین تے نہیں، رہندے کسے کچار وچ شیر پلدے۔ اے پتھر مارنا اے کالو کچار اندر، مت کوئی شیر قیامت مچا دے۔ اظہر وقت دے کاہو کلال تائیں، اظہر وقت دے کاہو کلال تائیں، نہ دے جامعہ دے ظاہر نہ کر کے۔ کیوں؟ اے کدرے تیری جلادی مخلوق تائیں، کدرے تیری جلادی مخلوق تائیں، انتقام دی تاتی نہ پاوے۔ دوستو، جس طرح کہ راجے افتخار صاحب نا حکم ہے، تھوڑا جا محفل رنگ چینج کرساں۔ دو چار منٹ پہلے وہ آئے سے، انہاں آکھیا، یار، ہن ایک دو نعتاں سناؤ اور اس تو بعد سیف الملوک۔ جس طرح انہاں نا حکم ہے، بالخصوص ساڑی بزم وچ نمبردار آصف صاحب، انہاں نے جڑے دکھائے تو مہمان آئے، انہاں کی اساں ویلکم آخنے اور منشی عجیب صاحب، انہاں کی بھی اساں اپنی بزم وچ ویلکم آخنے ہاں۔ بالخصوص ساڑے بھائی جناب زاہد ستی صاحب کھلا بٹ کچہری، شاہد نواز صاحب سربا، حسن بنیر صاحب ہریاڑی، راجہ رب نواز صاحب کچہری، غلام رسول صاحب، غلام رسول برداری، اسلام آباد پولیس، اور راجہ آصف صاحب پنجاب پولیس، اور راجہ منصور صاحب پنجاب پولیس، انہاں دوستاں نی چاہت ہے۔ اور بالخصوص میرے بھائی اج دلہا میاں راجہ سراب صاحب اور علی عباسی چٹا موڑ، جواد عباسی گھوڑا گلی، ساڑے بھائی حبیب عباسی گھوڑا گلی اور آفت سمیع اللہ۔ انہاں سارے بھائیاں نی چاہت ہے تو بسم اللہ جی۔ بسم اللہ۔ لب تے جدوں محمد دا نام آیا۔ شاداب، ساریاں مشکلاں حل ہوئیاں، لب تے جدوں محمد دا نام آیا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جس طرح کہ میلاد پاک نا مہینہ ہے، اس حوالے نال سارے دوستاں برائے نظر بڑے خوبصورت بول نعت نے۔ سرکار فرمانے ہیں، خوشبو بھری فضا اے، سوہنا جو آ گیا اے۔ ہونٹاں تے اے صدا اے، ہونٹاں تے صدا اے، سوہنا جو آ گیا۔ بھری فضا اے، سوہنا جو آ گیا اے، خوشبو بھری فضا اے، سوہنا جو آ گیا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہنا جو آ گیا اے، خوشبو بھری فضا اے، سوہنا جو آ گیا اے۔ گلیاں وچوں سجا جا، ویہڑا وچوں سجا جا۔ گلیاں وچوں سجا جا، ویہڑا وچوں سجا جا۔ میلاد دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لا جا، جھنڈیاں تے جھنڈے لا جا۔ اتنی تے کر وفا اے، اتنی تے کر وفا اے، سوہنا جو آ گیا اے۔ اتنی تے کر وفا اے، سوہنا جو آ گیا اے۔ ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہنا جو آ گیا اے۔ پھر جناب، بڑے پیارے انداز راجہ محسن صاحب کی نعت رسول مقبول سنائی۔ تے جس طرح انہاں نا حکم یا انتظامیہ آلیاں نا، اس نے مطابق نعت رسول مقبول نے جانی بول تساں بزرگاں برادر سن نظر، بالخصوص انتظامیہ جناب راجہ افتخار صاحب اور دلہا بھائی راجہ سراب صاحب نے۔ اور جناب ضیاء الرحمان ستی صاحب نی بالخصوص یاد، خبیب الرحمان صاحب، شفیق الرحمان ستی اور راجہ توقیر صاحب، راجہ توصیف صاحب اور جناب راجہ علی اختر صاحب، راجہ کامران صاحب، راجہ صدام صاحب، راجہ جاوید، راجہ احمد صاحب، راجہ طالب، راجہ وسیم، راجہ ندیم، راجہ ڈیڈ سروس۔ انہاں بزرگاں برادر دوستاں نی یاد اور بالخصوص میرے بڑے بھائی جناب چوہدری اشتیاق گجر صاحب اور چوہدری آصف گجر صاحب، حق سچ ماضی نال جنہاں تعلق، حق سچ گروپ اور چوہدری خضر صاحب، چوہدری عاشق صاحب، راجہ شاہد صاحب نالور اور بالخصوص ساڑے بھائی راجہ رب نواز صاحب تے راجہ آصف بسادری۔ چند ک بول نعت رسول مقبول نے تساں نظر کرنا۔ سرکار نے کیا فرمایا؟ چل چلیے مدینے نوں، چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ دل تکیا حبیباں نوں، دل تکیا حبیباں نوں، جیون دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ جے ستی صاحب کچہری۔ راجہ رب نواز صاحب۔ دل غیرت دا پیے، ہر غوث مناظر دا۔ دل غیرت دا پیے، ہر غوث مناظر دا۔ جس دل وچ آقا دی، جس دل وچ آقا دی، بیٹی دا حیا کوئی نہیں۔ ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ صدیق عمر عرفات، عثمان علی آقا۔ صدیق عمر عرفات، عثمان علی آقا۔ ہے بلیو بلی دنیا، ہے بلیو بلی دنیا، پر اے لگیا کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، ساواں دا پتہ کوئی نہیں۔ تک سوہنے دے چہرے نوں، زندگانی، تیری گودی آنا اے۔ اج ہر زندگانی، تیری گودی آنا اے۔ اج ہر زندگانی، تیری گودی آنا اے۔ بلے بلے۔ اج ہر زندگانی، تیری گودی آنا اے۔ خوشخبری آمنہ نوں، خوشخبری آمنہ نوں، جبریل سنایا اے۔ چل چلیے مدینے، تھاواں دا پتہ کریے۔ چل چلیے مدینے، تھاواں دا پتہ کریے۔ چل چلیے مدینے نوں، تھاواں دا پتہ کریے۔ چل چلیے مدینے نوں، تھاواں دا پتہ کریے۔ پھر تکیو حبیباں نوں، پھر تکیو حبیباں نوں، جیون دا پتہ کوئی نہیں۔ چل چلیے مدینے نوں، تھاواں دا پتہ کریے۔ چل چلیے مدینے نوں، تھاواں دا پتہ کریے۔ خصوصاً خصوص ساڑے بھائی راجہ کامران مٹھو اور راجہ ندیم اختر صاحب، راجہ ٹینٹ سروس جھنگ، ساڑی بزم وچ تشریف فرما ہوئے، اساں اپنی طرفوں اور انتظامیہ کی طرفوں انہاں کی ویلکم آخنے ہاں۔ اس نعت نی خصوصاً اجازت میرے بھائی جناب راجہ جاوید اختر صاحب نے اجازت ہے اور میرے محترم راجہ سعد امتیاز آف کربا، چوہدری احمد آف کربا اور سردار سنی عرف منا بھائی آف کربا، انہاں پرانی اجازت ہے۔ اور نال ہی ساڑے بھائی راجہ کامران مٹھو، راجہ ندیم اختر اور راجہ علی اختر صاحب، راجہ ٹینٹ سروس جھنگ سیداں، انہاں دوستاں نی نذر کرنا ہے چند بول اس نعت نے۔ اور اج چیف گیسٹ جھولا میرے بھائی راجہ سہراب صاحب، راجہ احمد صاحب، انہاں نی اجازت ہے۔ اور اناؤنسر بلا صاحب جڑے کہ ٹیکسلا توں تشریف فرما ہوئے نے، انہاں نی نذر کرنا ہے چند بول۔ اور راجہ منصور صاحب، راجہ راشد صاحب اور راجہ جنید صاحب، پنجاب پولیس، انہاں بھراواں نی نذر کرنا ہے۔ اور میرے بھائی نمبردار اظہر صاحب بسیاڑی اور راجہ چوہدری آصف گجر صاحب ارواڑی، انہاں نی اجازت۔ اور ساڑے بھائی منیر عباسی صاحب بسیاڑی اور گلفراز عباسی صاحب بسیاڑی، انہاں نی نذر چند بول۔ اور ساڑے بھائی راجہ منصور، راجہ افتخار اریاڑی، راجہ یاسر صاحب سرما، راجہ اصحاب صاحب پنجاب پولیس، راجہ اصحاب عرف خابی سرما پنجاب پولیس، راجہ اظہر صاحب، راجہ اسحاق ساقی سرما جاوا اور راجہ احمد صاحب سرما، سارے بھائی محکمہ پنجاب پولیس پہاڑی والا محکمہ۔ اور راجہ رسالت صاحب پنجاب پولیس، سارے بھائیاں نی نذر کر رہے ہیں چند بول بڑے خوبصورت ہو۔ نعت جس طرح کہ میلاد پاک کا مہینہ ہے، اسے حوالے نال تے سرکار فرمانے نے، آکھے حلیمہ، ہویا کمال اے، جدا مل ای کوئی نہیں۔ او ملیا لعل اے، جدا مل ای کوئی نہیں۔ بنائی گئی۔ تے بھائی بلے نا بڑا رنگ بنایا، بڑی مہربانی تساں نی۔ یاور جی، تساں تے خالی اے تکو نا، بلے نا بہت رنگ ہے۔ تے ایک دوستاں بھرا نی چاہت نے مطابق ایک دو بول پیش کرساں۔ او دسنے نا کوئی چودھری جی بادشاہ سا، او بہوں خفقی چنتے سا، بہوں پریشانی نے عالم وچ گزرا تے باہروں گزرا، کوئل نی آواز کنے چ پئی سی۔ کوئل نی آواز باہروں کنے چ پئی تے اس کی بڑا سکون ملیا اس کوئلہ نی آوازہ نال۔ تے وزیراں مشیراں کی حکم دتا سا، آخنا اس طرح کرو، اے جڑا پرندہ باہر بولیا نا، اس کی پکڑی آنو، تے پنجرے، سوہنا جا پنجرا ہویا، اندر ڈکی چھوڑو۔ اس نا تے ذہن اے سا کہ جلے ٹینشن وچ ہویا کرساں، اس نی آواز سنیا کرساں، ذہن وچ سکون ملیا کرسی۔ اے بڑے لوکاں دیاں بڑیاں ٹینشناں ہونیاں۔ یاور جی، او وزیر مشیر گئے جلے بلا جی، جلے باہر گئے تے اس بوٹے سٹیا نے جال۔ او کوئل کیڑا اتھا بیٹھی سی، کوئل تے اڈی ٹرنی رہی۔ انا گھگو پورا بیٹھا ہویا۔ انہاں سٹیا جال تے اوہے پکڑی آندا رہی۔ اندر پنجرے وچ ڈکی چھوڑیا نے۔ بادشاہ جڑا اگلے روز ہور زیادہ کوئی ٹینشن سی کسے گل نی۔ تے بہوں ٹینشن وچ سوچیا چلو اس طرح کراں، اس نی آواز جڑی سناں تے متاں کوئی ذہنی تھوڑا جہا سکون لبھے۔ بادشاہ جلے اس کمرے گیا نا، تے انا گھگو اپنی بولی بولے پیا۔ او جلے انے گھگوے نی آواز سنی نا، تے بادشاہ نی ہور ٹینشن ودھنی گئی۔ بھائی، یہ کیا چکر آ؟ کل جس نی آوازہ بڑا ذہن سکون دتا، تے اج کوئی ہور جی آواز کرنا پیا ہے۔ او جاں جاں بولیا تے اس نی ٹینشن بادشاہ نی ودھنی گئی۔ بادشاہ ہتھ بدھے تے گھڑی ادھر گچھے تے گھڑی ادھر گچھے۔ خیری جلے بہوں تنگ پیا نا تے آخنا اس طرح تے بولو نا جس طرح کل بولنے سے ہو۔ تے انہاں بھراواں نی چاہت نے مطابق چاہتے کہ بہت سا نظر کرنا ہے۔ راجہ محمد اویس کیا اینڈ گروپ، نمبردار حسیب صاحب، ادیب ممبر صاحب کروڑ اور زاہد ستی صاحب اسلام آباد کچہری، میرے بھائی بالخصوص اللہ پاک انہاں کی سلامت رکھے، جڑی انہاں نی ڈیوٹی ہے عدالت نے اندر، انہاں بہت کمال ہی ڈیوٹی ساڑے نال دتی۔ جس سیٹ اپر تھے سے، جڑا انہاں نے متحد کم تھیا سا، اس نے جنہاں ساڑی بڑی سپورٹ کیتی۔ تے اج انہاں نی وساطت نال میں اتھے بیٹھا۔ تے سرکار شاہد نواز صاحب سربا، غلام رسول بلخاری اسلام آباد پولیس، راجہ وقاص ایڈووکیٹ ہائی کورٹ اسلام آباد، راجہ آفاق دانیال اور جی، میں انہاں نے ناں کی تعریف کی۔ ضیاء الرحمان ستی صاحب اور خبیب الرحمان ستی صاحب، راجہ ناصر صاحب، شفیق الرحمان ستی، راجہ توقیر اور راجہ توصیف صاحب، راجہ علی اختر، راجہ کامران، راجہ صدام صاحب اور جناب راجہ جاوید صاحب سربا بالخصوص اور راجہ عابد صاحب، راجہ طالب صاحب، راجہ وسیم، راجہ ندیم اختر، راجہ ڈینٹ سروس۔ بالخصوص میرے بڑے بھرا جڑے چوہدری اشتیاق گجر اور چوہدری آصف گجر صاحب، حق سچ گروپ۔ سرکار چند ایک بول انہاں بھراواں نی چاہت نے مطابق، اس تو بعد اساں دوئے بھرا راجہ افتخار صاحب نی جس طرح چاہت ہے کہ میاں صاحب نے چند ایک بول نظر کرساں۔ ساڑے بالخصوص دولہا بھائی راجہ سہراب صاحب نی نظر۔ سرکار نے آخیا، نیویں بلبل شہر مدینے دیاں، نیویں بلبل شہر مدینے دیاں، شہر مدینے دیاں، کی لینا اے باغ بہاراں۔ کی لینا اے باغ بہاراں توں، کی لینا اے باغ بہاراں توں۔ مینوں عشق نبی دا فرض لگا، نہ کر کے نبی دا ہور لگا۔ مینوں عشق نبی دا فرض لگا، نہ کر کے نبی دا ہور لگا۔ تاجدار مدینے دی جا ملیا۔ او، ہی خوبصورت نعت چوہدری صاحب پڑھی ہے، سارے بھرا ایک بار تاڑیاں بجائیں۔ بسم اللہ۔ مہربانی جی، شکریہ۔ تے ہن ٹائم نے لحاظ نال جس طرح کہ راجہ افتخار صاحب نا حکم ہے، چند بول تساں کی سفر ملوک نے۔ اساں دوئے بھرا، مقصد یہ ہونا چاہیے نا بھئی عوام مطمئن ہوئے تے خوش ہوئے۔ چوہدری آصف صاحب، تے انشاءاللہ اساں تساں کی چند بول سیف الملوک نے، راجہ کامران مٹھو صاحب اور ثقافت پٹھوار چینل میرے بھائی فیاض مگران صاحب، چوک منوڑی نال تعلق، اور راجہ وقاص صاحب سواں، پاکستان کشمیر ٹی وی، اور میرے بھائی جناب الخیام علی کیانی صاحب آل مقیم یو کے، انہاں بھراواں نی چاہت، میرے بھائی جناب راجہ صفدر صاحب آف نارا۔ انہاں سارا دوستاں نی چاہت دے مطابق چند بول تساں کی سیف الملوک مدح مرشد، اس تو بعد پھر جساں مجازی آرام ہویا تساں کی سیف الملوک۔ سرکار فرمانے آنے، میں نیواں میرا مرشد اچا، میں نیواں میرا مرشد اچا، او میں نیواں میرا مرشد اچا، میں نیواں میرا مرشد اچا، اچیاں جے سنگ لایا، صدقے جاواں انہاں اچیاں توں، میں صدقے جاواں انہاں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائیاں۔ صدقے جاواں انہاں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائیاں۔ اے بالخصوص بند انہاں بھراواں نی چاہت دے مطابق راجہ ناصر صاحب، راجہ حفیظ صاحب آف بخیل نال تعلق، بالخصوص اے بند میں انہاں نی چاہت دے مطابق پیش کرنا ہے۔ تو اے صرف انہاں دو بھراواں نی چاہت دے مطابق ایک بند پیش کرنا ہے۔ سرکار آکھیا، او جے ویکھاں عملاں ولے، او کجھ نہیں میرے پلے۔ او جے ویکھاں تیری رحمت ولے، بلے، بلے، بلے۔ جے ویکھاں تیری رحمت ولے، تے بلے، بلے، بلے۔ سرکار آکھیا، ہک گناہ میرا معاف ہووے، ہک گناہ میرا معاف ہووے، اے بلے سرکار دا۔ لکھ گناہ میرا معاف ہووے، پر اے پاون، لکھ گناہ میرا معاف ہووے، پر اے پاون، گناہ میرا معاف ہووے۔ راجہ۔ اساں کوشش کرساں دو چار دن بعد تساں کی صاحب لوک نے سناساں۔ اس بعد شعراں نے رنگ اچ ساڑے بھائی چوہدری آصف صاحب نی کافی دیر تو فرمائش ہے تے چوہدری اشتیاق صاحب نی۔ اس بعد شعر سناساں تے دو چار بند سردار ساجد آف کوٹا، ہمراہ انہاں نے جڑے دوست ہیں، انہاں نے جان اور راجہ افتخار صاحب نے بھی کافی ٹائم تو اس کی فرمائش تھی، راجہ سراب صاحب اور ساڑے بھائی راجہ ناصر صاحب اور راجہ حبیب حسیب صاحب آف طوفان، انہاں نی مخصوص نذر اور ساڑے بھائی جناب ضیاء الرحمان ستی صاحب، خبیب الرحمان ستی، شفیق الرحمان، راجہ توقیر صاحب، راجہ توصیف صاحب اور راجہ آصف بساندوی، سردار ساجد صاحب آف کوٹا اور ساڑے بھائی راجہ احمد آف سربا اور راجہ سرفراز صاحب آف سربا، نال جنہاں تعلق آ چوہدری خالق صاحب، راجہ علی اختر، راجہ کامران، راجہ صدام، راجہ جاوید، راجہ عابد، راجہ طالب، راجہ وسیم صاحب، راجہ ندیم اختر، راجہ ٹینٹ سروس اور بالخصوص میرے بھائی راجہ رب نواز صاحب، مری کچہری اور زید ستی صاحب اسلام آباد کچہری، شاہ نواز ستی صاحب، شاہ نواز صاحب سربا، غلام رسول بلخاری صاحب اسلام آباد پولیس اور راجہ وقاص ایڈووکیٹ ہائی کورٹ، راجہ آفاق صاحب۔ سرکار نے سر فرمایا، اور پھر راجہ جاوید صاحب نی نذر۔ ادیب اور منشی ادیب اور نمبردار حسیب صاحب دکھائیں اور سیکرٹری اعجاز صاحب، سیکرٹری اعجاز صاحب۔ ساڑے بھائی سردار ساجد صاحب۔ انہاں نے چاہ دے مطابق ہک دو بول۔ راجہ فضل ربی صاحب اور راجہ سلام صاحب، انہاں نے بھی چاہ ہے۔ اور ساڑے بھائی جناب راجہ سلام صاحب اج اس محفل اور انہاں نے والد محترم راجہ افتخار صاحب اور ماموں راجہ جاوید صاحب۔ بسم اللہ جی۔ بھائی جناب، ساڑے دوست ہیں شاہ نواز ستی صاحب، لنگار نال تعلق، قمر زیب ستی عرف قمرو آف لیدراٹ، حال مقیم اڈیالہ جیل، فیصل ملیر ستی آف بلوٹ ستیاں جاوا۔ انہاں پرانی جان زاہد ستی صاحب اسلام آباد کچہری، اللہ بخش، شاہ نواز، سرما، رب نواز بھائی کچہری۔ تو بعد شعراں نی دنیا وچ، خصوصاً بالخصوص نمبردار آصف صاحب اور منشی ادیب صاحب، نمبردار آصف صاحب جی دکھائے نال تعلق اور راجہ رب نواز صاحب، انہاں نے وی زیادہ ہے۔ آخری بول، اس تو بعد تساں کی شعر سنانا۔ بسم اللہ۔ واہ جناب واہ۔ حمد و نعت صاحب لوگ تو بعد شعر تساں سناساں۔ تے افتخار صاحب نی چاہت ہے، بالخصوص ساڑے بھائی چوہدری آصف گجر صاحب نی جیڑی چاہت ہے، تے انہاں نی وی چاہت ہے، راجہ جاوید صاحب نی وی، کہ سر جیڑی ہے چائی تے شعر پڑھو۔ سر ہن چاساں تو اس نے تو بعد شعر ہوسن۔ گو اساں کی کافی دیہاڑے کے لگاتار پڑھنے پئے پروگرام، لیکن تساں نی چاہت کی انشاءاللہ ضرور پورا کرساں۔ سر اگے کرساں۔ اساں کوشش یہ کرساں، دو چار چار بند تساں کی صاحب لوگ نے سناساں۔ اس بعد شعراں نے راگی ساڑے بھائی چوہدری آصف صاحب نی کافی دیر تو فرمائش ہے، تے چوہدری اشتیاق صاحب نی۔ اس بعد شعر سناساں۔ تے دو چار بند سردار ساجد آف کوٹہ، ہمراہ انہاں نے جیڑے دوست سے، انہاں نے چاہت، اور راجہ افتخار صاحب نی وی کافی ٹائم تو اس نی فرمائش سی، راجہ سراب صاحب اور ساڑے بھائی راجہ ناصر صاحب اور راجہ حبیب آصف صاحب آف دفان، انہاں نی بالخصوص نذر اور ساڑے بھائی جناب ضیاء الرحمان ستی صاحب، خبیب الرحمان ستی، شفیق الرحمان، راجہ توقیر صاحب، راجہ توصیف صاحب اور راجہ آصف بساندوی، سردار ساجد صاحب آف کوٹہ اور ساڑے بھائی راجہ احمد آف سربا اور راجہ سرفراز صاحب آف سربا، نال جنہاں تعلق آ چوہدری خالق صاحب، راجہ علی اختر، راجہ کامران، راجہ صدام، راجہ جاوید، راجہ عابد، راجہ طالب، راجہ وسیم صاحب، راجہ ندیم اختر، راجہ ٹینٹ سروس اور بالخصوص میرے بھائی راجہ رب نواز صاحب مری کچہری اور زید ستی صاحب اسلام آباد کچہری، شاہ نواز ستی صاحب، شاہ نواز صاحب سربا، غلام رسول بلخاری صاحب اسلام آباد پولیس اور راجہ وقاص ایڈووکیٹ ہائی کورٹ، راجہ آفاق صاحب۔ سرکار نے صرف فرمایا۔